ትግራይ ካፍቶም ለለዋና ተፈጥሮ ሀፍትታት ቱ ሓደል ጥቀስ ወርቂ እዩ ብፍሉይ ለለ ኣኸባቢ ኣስገደ ፅምብላ ኣድያው ብጣዕሚ ና ልዑልና ሃፍቲ ወርቂ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ካብ ቀረባ ግዜ ጀሚሩ ግን እቲ ሃፍቲ ብብዙሓት ግለሰባት ከም ዝውረር ኣሎ ኣብ ፀሊም ዕዳጋ ለለ ዋጋ 1 ግራም ብ8,000 ከም ዝሽወጥ ኣሎ እቲ ህዝቢ ለለ እዚ ብጣዕሚ ይቃወምሉ ከም ዝኾነ መንግስቲ ለ ጠጠው ከም ዘበሎ ብዙሕ ግዜ ተወጊዕ እዩ ሕሉፍ ሓሊፉ ኣብ ከባቢ ሕፃፅ ግን ቲዲኤፍ ህዝቦም ንምድሓን ዓዲ ነፃ ንምውፃእ ተዋቅዑ ዝተጋደሉ ኣሕዋትና ኣብ ክልተ ጎራ ከፍ ኢሎም ዝተታኮስሉ ናሰ ሂወት ዝሓለፈሉ ኩነታት እዩ ኒሆም ስለዚ እንድሕር መንግስቲ ዘይፈቅድ ኮይኑ እቲ ህዝቢ ዝቃወመሉ ተኮይኑ ማ መን ማ ዝሰርሕ ሎ ዝብል ነገራት ምስ ና ዚምባብዌ ዘመሳሳሊ ነገርነት እኒሆ ኢሎም ለጉዑ ሰባት እኒሆ ስለዚ እቱና ኣብ ትግራይ ዘሎ ና ወርቂ ምስራቅ ወይ ሕገወጥ ኣሰራርሓ ምስ ና ዚምባብዌ እንታይ ዘመሳስል እኒሆ እንታይ ኸ ክግበር እኒሆ ምስ ትግራይ እንታይ ዝተኣሳሰር እኒሆ ኣብ ልብል ንእሽተይ ፃኒሕት ንገብር ኢና እስካብ መጠረሻ ምሳና ፅንሑታ ካብ ባርነት ሓራ መውፅእ ጅግና ኣቦ ናፅነት ላተባሃለ ብዙሕ ዝተደረፈሉ ሰፊሒ ልሙዒ ዝሕረስ መሬት ካብቱ ብሓይሊ ዘመናት ሒዘምዎ እዮም ዝበሎም ፀዓድ ወግዲፉ ንፀለምቲ ደቀባት ድሕሪ ምክፋል ውለለ ቆራፅ ኣፍሪካዊ መራሒ ተባሂሉ ብደቂ ዓዱ ዝተሰየመ ልዑል ተቐባልነት ተደማፅነት ዝነበሮ ሙጋቤ እተን ዝተዋሃብኦ ህዝባዊ ክብርታት ሓደ ብሓደ ሓንሽሽ ወድአን እሞ ሕሉፍ ሓሊፍዎ ብድኹም ማሕበረ ኢኮኖምያዊ ፖሊስታቱ ዝተልዓለ ናቕርሺ ዋጋ ዝሰጣሒሉ ወዲቑ ና ምግዛእ ዓቕሙ ደቂቑ ደቂ ተዓዲ ናብራ ክፃርዎ ካብ ዝኽእልዎ ብላዕሊ ኸቢዱ ጥሜት ሱር ሰዲዱ ና ኮሌራ ሓምለ ተስፋሕፍሑ ርድኡና ኢሎም ንመንግስቲ ውይ ኣብ ልሉሉ ግዜ ሙጋቤ ደቀ መዝሙሪ ግን ካሊእ ጉዳያት ጠንጢኖም ኣብ ፖለቲካዊ ስልጣኖም ምድልዳል ጥራሕ ትኩረቶም ገበሩ ዚምባብዌ ኣብ መሰል ኩነታት ዝሃለየት ብ2008 ዓመተ ምህረት ፈረንጂ ዝገበረቶ መረፃ ግን ሙጋቤ ልንስፍሰፈሉ ብፍቕሩ ሕቕቕ ድቕቕ ልብለሉ መንበረ ስልጣኑ ከስእኖ ዝኽእል ውፅኢት ሒዙ መፀ መራሒ ተቃዋሚ ፓርቲ ኤምዲሲ ዝኾነ ሞርጋን ሻንገራይ ብልዑል ድምፂ ይሰዓረ ኮይኑ ግን መንግስቲ ድምስራት ዘኽእሎ ና 50% ወንበር ብለይ ምምልኡ ካልኣይ ዙር መረፃ ክግበር ተወሰነ መጀመርታ ኣቡት ሓሳብ ዝተስማዕምዐ ሻንገራይ ፀኒሑ ግን ኣብ ልዕሊ ደገፍቲ ኣባላት ውድብ ዝኾኑ ሰባት ልዑል ፀቕጢ በደሊ ብመንግስቲ ሙጋቤ ከም ዝፍፀምሎ ብልተዓዘበ እቲ መረፃ ተጨሪሩ እቲ ቀዲሙ ለግነዮ ዕድለ ከም ልስእን ስለ ዝተረድአ ካብቱ ዳግማይ ዙር መረፃ ዝዋዕሎ ግለለ ሙጋቤ ለ ብጊድኡ እታ ካብ 1980 ዓ.ም ፈረንጂ ጀሚሩ ዝወይኑ ዝሰፈራ ናብ ውሕድ ቱሪስቲ ገይሩ ዝቆፅራ መንበረ ስልጣኑ ንካሊእ ሰብ ኣሕሊፍካ መሃብ ንሰበይትኻ ኣሕሊፍካ ሃብ መሃብ ነብሪ ገይሩ ቆፂሩ ወንበረይ ኤለቂ ክብል ሓንገደ ኮይኑ ግን ናየ ካብ ልብሎም ኣመራርሓ ዛኑ ፒኤፍ ፓርቲ ተይቃርየ ሓያል ተቃወሞይ ናብ ስልጣንካ ልቐቕ ሕቶይ ድምፂ ዝሓየለ ብልመፀ ደንጊፁ ድሕሪ ብዙሕ ሽምግልናይ ድርድሪ ክልቲኦም ውድባቲ ግለሰባቲ ናይ ጥምር መንግስቲ ክምስርቱ ተስማዕምዑ ብዙ መሰረት ጠቕላሊ ሚኒስተርነቲ ፋይናንሲ ኣብ ትሕቲ ሸንገራይ ክኾን እቱ ልህሉውናይ ወሳኒ እዩ ዝብሎ ሰራዊቲ ናይ ድሕነት ሓይሊ ግን ኣብ ትሕቲኡ ክፀንሕ ተስማዕሚዑ ሙጋቤ ናተንኮል ሓሳባት ምውጥንጣን ምፍታሊ ጀመረ ላብ ዝኽሉ ውድቀት ለብፅሖ ምኽንያታት ድሕሪ ምግምጋምለ እታ ብጣዕሚ ልፎትያ መንበረ ስልጣኑ ዝበይኑ ደጊሙ ልምሓዝ የኽእሉን እዮም ንልብሎም ልኡኡ ተማእዘዝቲ ተገዛእቲ ዝኾኑ ሰባቲ ሰራዊቲ ምድርጃ ኢለ ስራሕ ኢሉ ሓዞ ምንም ግዜ ተቃፀለለ ኦፕሬሽን ኖ ሪተርን ኢሉ ብልሰየሙ ኦፈራ ኣብ ግዝኣት ሞሪንጌ ልግነይ ንኣልማዝ ማኣድን ዝነበሩ ኣብ ሓደ ዘመን እስካብ 35,000 ዝበፅሑ ህይወቶም ኣብ ማኣድን ምድላይ ዝተንጠልጠሉ ግለሰባት ዝሰርሕሉ ነበሩ ናዚ ከባቢ ነበርቲ ገባራት ይሓዊሱ ካብቲ ቦታ ብምልዓሊ ብምፍንቓሊ እምብለይ ኢሎም ለለቸገሩ ለለ ላብ ዳይመንድ ቤዝ ኢሉ ዝፅዋዕ መንግስቲ ዘይፈልጦ ከርቸለላ ወርወረ እቲ ቦታ ብለፅረየ ተፀዋዕነቶም ላብኡ ልዝኾኑ ሃምቃሕትኡ ላብ ዝዝውሮም ናድሕነት መሓውራት ዝኾኑ ማኣድን መውፅአቲ ትካላት ኣብቲ ከባቢ ብምውፋር
اتو بمورغان شنغراي لمرح منستر فاينانس تعدي لاي فولتو تم عداداو منغستي بمفتار كامنا عالمنا الماز عداغا تشعانت ميتاوي اغروت لنرا زيمبابوي كاب خلتش عسرتي اسكاب خلتش عسرت خلتي ام تمرت فرنجي بمشت الماز كاب تغني شمون تم ايتي مليون دولار اتو عسرت ميتاو تراح لمنغستي اتاوي تتخن اتو القريقن ابسليم عداغا تشيتو لابنا مقابي كازنا اتاو خونه اوهوا فقاد عدن معدن دملكت التفلالي اكلاتيو تو فقاد لو تونا مجمريا بوره درجه كواي خليو قصلو بكل درجه كواي خليو دحرب بفيدرال درجه دك كواي خليو ردا حلفو مع اقرا غزي اب لخونه ميديا دحملو لتخونه كن اتو خازدلو شجر دعقنو حملو خونه منغست دلله تطو حملو بولو غليصو نيرو كن حملو خونه دكن اتو خازي ورا اتو سرح تطو يولي لزو خازي وانا مخنيات توحيدو لتقاسلو توم بورادات التوهاو اكالاتيوم قلب اسلو له لسرح له لوليو افتو وردات التوهاو ام حارات اوهاو ام لملكتله تعاوي كومبلين القرب هصانات تحت 10 شمون تعدم القانون وراح حد يقوم له بسرعه وعدل له حد يقوم له ببيتسوم راح تدراجهم لمصو خالوتهم له تحت عدمه راح يخونس لعل عدمه شما قدتات له موته له تيقريسب موزغيوم حمل له غيرهم ورا حمل قبر له اذا طرح له خونه كن بسرو كلل منغست له يفولطم نادق تشاينا عنده افتو غدايسو 50 تفلو لنقر له ورقي هلاقي كافتم هلاقي ما عدنات حاده يو كافتو وراب لعلقن خزتو بطعم تشجر خوين نيو لتورقي لمحصاو لتقوملو سيانايد لبحال كيميكالي سيانايد لله افتو خبابي بطعمي بطعم عوي تشجر كاول فطرو افتو خباب طرح لي خونس افتو حزبله عوي حدقا يو لفطر له مخنياتهم لافتو غربي لدفعلو لافتو فسستي لدفعلو تو فساس لله لا حرشاتات يدخلوا سبكاوي لستي انسساتات كاوي لستيا تتخلطات لكاوي لستي لماتي سيانايد لحالف ولا لمريت توعوي تشغرو ايبقلي تو سبلله طعن وديسرابتي لخون سو زلاقي لخون برست افتو خابله يختل لماتي سلازي تولو بالي ندحر ليلنا يخوينا بلغت صاد جينيريشن ده لصنح مكرايو حزلنا لمصلو بغلتشي 10 سلستي امته مرت فرنجي لتخايد مرصا مقابي بوتو لعمتات بلي أقباب لوهل لقرشي تتقيمو لعدقو مواقر أفيرو اتو أو حلوف لتخايدة مرتس آلفو تصمم سحتاتات لأبو أزازيو لعل حادة ميلين موهبي دمسي ورقاتات يوغون بالوتات أحتمو عفتو مورينغا عبلا لخنالو نامرتس آبو تاتات لقنايو خوابي سلستم إتشح مرتستي أما عالت مرتس آفتو خوابي إنا تسطتا نحنة تشقر هاملو اللوم سيلو تيمرتسو كقاريوي قند دقفتي MDC لقلنا يدلوم كتماتات له بسرو انا مرتس آت ابيا كيه اللي بمقاد شو عدتم ايتي حمسا شيح هزي تاي مرتس اقرب مقوار تيبكع لاو خلتم ايتي شعلو خون مرتس تيلا له عبقزي مرتس آب من تاي ملكتك قورو هامل اللوم بكارتات كنقروي كحقزو يتقيرو عبد تخايد مرتس مقابي سوسا حادي پرسنت بمقناي سعيرا يلو اويجو بوزمان قدي اتا لفكراي حقق دبلالاي ومبرو لا موليسو دبحتو جبتا بزوحتي تسان حدا لغتسالي تمساسالي تساقم كيقات اموم انتي ناتقلالي منيستر تحفتي تقرر غيرو لو علموتشي حدوش حقا منقستي اصديقو أقدمو تو نامنجس النت سرعة حيزو لزقان حود كافتو لنور بوزيشن تلعت له ويت سعرت له ويت غيرت له بارالل لخنا خالي منجستي سرحو لا نوعلنا فاينانس تقمتات محلة إلاتي أوزيمبابوي دايموند بيز لبال سرية نيرو وان علام قليلة أفتو صم معدن لو تقول له خابي تيتفقد لهم نموتو معدن لبربرو خان خلوه من نبرت تخابي لافتو بوتاتات تلو ساعات توم وتدرات حزب لمرمر لهم لزوت لهم حد حد يحلف تلتل لغة اللي بوتاينيرو
أو حلف قتاتشور الدادة بريزيدنت تقرأي قتاتشور الدادة هم لولا تقولون بقول له سبعة تقرير المحرر إسرائيلات إنه هو إلنا نيرو سوتوان علامهم تو كافزي لمتس حتوتات تو كل علم لخ التقامتات لمعفان لا يتقام اليوم عم تقرأي هم أوديو I don't know جن أو زيمبابوي بوزي من قدزي تو ورا سب كي سمعه سب تفولتو كرر الفولتو ولا لا دمتم كعفان وانا استوعبتو يوركتوني نا موغابي منغستي بوزمان قدزي اوف كورس للتوسنة غزي لوالا تغنى بمفنقل منغستي كاو سلطانو سكاو لعلو غزي مانتي اتو لفكرو سلطانو لبحطو كوفي اللوك سفردو تصبو مغنيات خوينو اللي سلازي اتو تاكتي كاو سرحيو او زيمبابي سرحيو لاب تقراي تمتستلنا اقن اتعاوي تشقر تايو اشم بايدو منغستنات اور بقلة سبات لهم هم هزي أو حدا جا بجونا سايد حلفنا طرح له الناس خازل سلحته والخوانة تسأتيله أو هزي أو متناتي له تقرأي تبرس له سلازي تولو منجست ندحر باله ليه وخوينه ندحر كورنيت له خوانة سرح لي سرح خوينه هزي منجست ندحر لي توان لي تناو خوينهم لتكم جلسة وخوانة تكال يلي تغلنا نتف تري خوانة بس تكر سلازي منجستي هزي تولو له تشجر بأقواو تردينا لتو هلاك معدن راح لي خونس تو قد سلم سألنا له لي هلك مكراتات له تولون دحر لعقتنا يا خوينا تو نجرات خودو تتردينا بجيزيو مفتح كنا هوم إنهنا لا ألقو إسكاو خزيم سنة سلت أنا حكم يغني لي سلامي حرنتي لعدبنا آمين